کفیل the number ملا کے آہدے، عربی اچ اوکوں آہدے، توں خدا کولوں نویں ݙردا، توں ایہو جہے بندے کوں مدینے کولوں ٻاہروں پیا کڈھدئیں، جیڑھا مدینے دا عاشق ہے۔ آکھو سبحان اللہ۔ دعا کرو اللہ عشق نصیب فرماوے۔ اے تے کون آہدے ہو کہ ابو ذر فوت تھی ڳئے؟ کون آہدے بلال فوت تھی ڳئے؟ ایں آدمی دی شکل وچ بلال تے ابو ذر زندہ ہن۔ ایکوں آکھے حیا نہیں آندا، ایویں کر، توں تنازل ݙے۔ مدینے شریف کولوں آندے پئے ہاسے، میں کم اتھائیں کرݨ آواں کہ، تے اݙوں کنے آندے پئے ہاسے، ہک بندہ میرے اڳوں لائن وچ کھڑا، سامان چیک تھیندا پیا۔ اوندا بیگ جو مشین تے رکھے نے، او کیمرے وچ کوئی عجیب عجیب تصویراں ہن۔ اوں جیڑھا ہے، جیڑھا چیکنگ تے ٻیٹھا، اوں پولیس والے کوں سݙے، بھئی بیگ کوں ذرا سائیڈ تے ونڄ کے چیک کرو، مشین آہدی ہے، میری سمجھ نہیں آندی، کیا چاہیے؟ چنانچہ اوکوں آنے سائیڈ تے گھن ڳئے، او بندہ نے میݙے جو ݙٹھے، تے میں اوندی سفارش کیتی، میں کہ یار، شودا پاکستانی ہے غریب، ایں شودے کوں کیوں تساں سائیڈ تے لا ݙتے؟ اے ہݨ ایہو جہی شے چاوݨ والا بندہ تاں نہیں نظردا۔ او شرطے دا عربی ہوندا، جیڑھا حمایت کرے، اوکوں نال نتھی کیتی ویندن۔ سمجھے نا؟ ایویں سمجھو قبر دے منکر نکیر تے عربی شرطے، آکھو سبحان اللہ۔ آہدے میکوں نال ولیٹی ڳئے، کمرے وچ گھن ڳئے۔ بدتمیز کائنی ہوندے، الیندے بڑا تمیز نال، سݨدے نہیں، سمجھیندے نہیں، الاوݨ نہیں، خاموش، چپ، چپ بس، اساکوں کرݨ ݙیو، اے جیہاں ہے۔ خیر، او آہدے گھن ڳئے سائیڈ تے، سائیڈ تے جو گھن ڳئے، اوندی صندوق کھولی نے، کشے کانے صندوق وچ مٹی چئی ودا غریب۔ کیسے چئی ودا؟ او عربی دستانے پا کے اوکوں ایں کرے، ایں متاں کوئی بم ہووے بھئی۔ تے میں اوکوں عربی وچ ݙسے، پچھلا بندہ آہدے بھئی اے کشے نہیں، اے مٹی چئی ودے شودا۔ جو میں کہا کہ مٹی کیوں چئی ودے؟ میں کہا ایندے کولوں پچھدے ہیں کیوں چئی ودے؟ انہاں کولوں پچھے سے، بھئی مٹی توں کیوں چئی ودے؟ او آہدے میں آیا ہمی مدینے شریف ویزا بݨوا کے، میں کم مزدوری کرݨ کائنا ہمی آیا، میری نیت ہے اتھائیں رہساں تے اتھائیں مرساں۔ جیڑھے کفیل کول رہنا ہم، اوندی فیس میں پوری نہ ہمی کر سڳدا، کیونکہ میں زیادہ تر نفلی پڑھدا ہمی، تلاوت کریندا ہمی، مسجد نبوی وچ مزدوری اپݨے پیٹ جتنی کریندا ہمی۔ کفیل کوں میں آکھے، میرے کولوں تیرے پیٹ جتنی مزدوری نہیں تھیندی۔ کفیل میکوں آکھے، جے کما کے نہیں ݙیندا تے وت توں پاکستان وڳ ݙے۔ ہݨ میکوں پاکستان جبراً بھیجیندا پئے۔ میں دل وچ سوچے، مدینے وچ 3 سال گزاری وینداں۔ کتنی سال؟ 3 سال۔ محبوب دا شہر چھوڑݨ تے دل نہیں آہدا۔ اے مدینے دی مٹی چائی وینداں، جیلے مونجھا تھیساں، میں مٹی کوں ݙیکھساں۔ ایجھاں محبتیں والے لوگ ہی پئے، آکھو سبحان اللہ۔ دعا کرو ساکوں خاص نصیب محبت دی مل پووے، آکھو آمین۔ نبی نال عشق ہووے تے ایجھاں ہووے۔ میں آکھے میں مٹی چئی وینداں، جیلے مونجھا تھیساں، میں مٹی دی زیارت کر گھنساں، میرے دل کوں تسکین تھی ویسی۔ او بندہ آہدے میں جیلے ترجمہ کر کے عربی کوں ݙسے، عربی دے اکھیں چوں ہنجوں جاری تھی ڳئن۔ او جیڑھا چیک کھڑا کریندا، اوندے اکھیں چوں آنسو جاری تھی ڳئن۔ اوں بندے کوں آہدے، تیرا کفیل کون ہے؟ اوں آکھے جی فلاݨا ہے۔ اوں آہدے، تیرے کول اوندا نمبر ہے؟ اوں آکھے جی ہاں، میرے کول نمبر ہے۔ او پولیس والا عربی وچ اوں کفیل the number ملا کے آہدے، عربی وچ اوکوں آہدے، توں خدا کولوں نویں ݙردا، توں ایہو جہے بندے کوں مدینے کولوں ٻاہروں پیا کڈھدئیں، جیڑھا مدینے دا عاشق ہے۔ آکھو سبحان اللہ۔ دعا کرو اللہ عشق نصیب فرماوے۔ اے تے کون آہدے ہو کہ ابو ذر فوت تھی ڳئے؟ کون آہدے بلال فوت تھی ڳئے؟ ایں آدمی دی شکل وچ بلال تے ابو ذر زندہ ہن۔ ایکوں آکھے حیا نہیں آندا، ایویں کر، توں تنازل ݙے، میں ایندا ویزا جاری کروینداں، اے مدینے وچ رہ ونڄے، ایکوں کوئی نہ کڈھسی۔ اوں کفیل کوں رحم آ ڳئے، اوں آکھے سئیں تساں واپس کر ݙیو، میں ایکوں جھلیساں۔ میرے کول واپس کرو، ایکوں پاکستان نہ بھیجو۔ چنانچہ او شرطہ اوکوں آہدے، ٹکٹ تیرا ہو چکے، ہݨ تیرا کیویں ارادہ ہے؟ توں پاکستان اگر ویندیں تے ونڄ پاکستان، واپس ولا تیرا ویزا رینیو کرا ݙیسوں۔ جے توں نہیں ونڄݨا چاہندا، تیکوں جبراً اساں نہیں بھیجیندے۔ اوں آکھیا سئیں میری پاکستان وچ کشے نہیں، اماں تے ابا فوت تھی ڳئن، مدینے دے عشق وچ میں شادی نہیں کیتی۔ آکھو سبحان اللہ۔ مدینے دے عشق وچ میں شادی نہیں کیتی۔ میری خواہش، میری تمنا، میری دعا ہے جو رہاں مدینے، ٻہاں مدینے، سماں مدینے۔ او پاکستانی آہدے، میں پاکستان چونکہ چھٹی پیا آندم، رہائش میری وی مدینے چ ہئی، 3 مہینے دی چھٹی ہئی۔ او بندہ اتھوں واپس تھی ڳئے، میں کفیل the number لکھ گھدے۔ اوندے بعد میری خواہش اے ہئی، جݙاں پاکستان وچ واپس ولساں، ہیں آدمی دی میں وی خدمت کریساں، جیندے یاریاں لڳ ونڄن اتوں، کائنات دا کوئی طاقت نہیں روک سڳدی۔ خدا خود پیدا کریندے اسباب، لوک نوکریاں کریندن عاشق رسول دیاں۔ دعا کرو اللہ عاشق رسول بݨاوے، آکھو آمین۔ ہݨ جناب، او آہدے حاجی صاحب، میں 3 مہینے گزار کے واپس جوں ہی پہنچا، فوراً میں او کفیل the number ملائے، کفیل کولوں پچھے می، او غلام محمد، او بندے دا کیا بݨیا جیکوں واپس کیتا جدے ایئرپورٹ کولوں حکومت نے؟ او آکھے سئیں، توں میرے کولوں آسیں تے میں تیکوں حال ݙیساں، میرے کولوں آسیں تے میں تیکوں حال ݙیساں۔ میرا فلاݨی جاہ تے گھر ہے۔ او آہدے میں اوندے گھر پہنچا مدینے شریف، جیلے میں گھر پہنچا، انہیں میری خاطر تواضع کیتی ہے، چاہ شاہ پلائی ہے۔ میں آکھیا میکوں اے سارا کجھ چنڳا نہیں لڳدا، میکوں او بندہ ملوا جیڑھا نبی دا اتنا عاشق ہا، جیکوں نبی سئیں مدینے توں واپس ونڄݨ ہی نہیں ݙتا۔ نبی سئیں واپس ونڄݨ ہی نہیں ݙتا۔ دعا کرو ایہو جیہاں محبتاں خدا عطا فرماوے۔ اچا آکھو آمین۔ اے بڑی قبولیت دی محفل ہے، کائنات دی ذات ݙیہدی پئی ہے۔ اساں کتنے نبی نال عشق کریندے، دعا کرو ساݙا عشق صادق تھی ونڄے۔ جنہوں کو عشق صادق ہے وہ کب فریاد کرتے ہیں، لبوں پر مہر خاموشی، دلوں میں یاد کرتے ہیں۔ ہݨ او فرمیندن، میں بے تاب ہاں، میکوں آہدے گݙی تے ٻہہ، میں تیکوں اوندی زیارت کراواں۔ آہدے گݙی تے چڑھے ہیں، مسجد نبوی دے سٹینڈ تے گݙی کھڑی کیتی ہے۔ میں سمجھے شاید بندہ مسجد نبوی وچ ٻیٹھا ہوسی، تلاوت کریندا ٻیٹھا ہوسی، اے اتھائیں میکوں گھن ویسی۔ او تے میکوں مسجد نبوی دے نال جنت البقیع قبرستان دی طرف گھن ڳئے۔ میں سوچے شاید اے ٹائم ہوں بندے دا قبرستان دا ہوسی، درود فاتحہ پڑھدا ودا ہوسی، میکوں اتھاں ملویسی۔ جنت البقیع اچ ونڄ کے اوں بندے میکوں ہک قبر ݙکھائی، آکھݨ لڳے، او غلام محمد دی قبر ہے۔ او بندہ واپس آئے، میں اوندے کولوں معذرت کیتی ہے۔ اوندے بعد میں اونکوں آکھے، تیرا کھاݨا پیݨا میرے ذمے ہے، او مسجد وچ ٻہہ کے قرآن پڑھ، مسجد وچ ٻہہ کے تلاوت کر، صلوٰۃ و سلام پڑھ۔ لیکن غلام محمد دی غیرت نے گوارا نہیں کیتا۔ اوں آکھے، کفیل، تیری ایہا مہربانی ٻہوں ہے، توں اپݨی فیس میکوں معاف کر ݙے، میں محمد دا مہمان ہاں، روٹی میں اپݨی کما کے کھا سڳداں، توں میری روٹی نہ پچاویں۔ 2 مہینے تک جناب والا او مسجد نبوی اچ رہ ڳئے۔ 2 مہینے دے بعد میکوں فون آئے جو تہاݙا جیڑھا کفیل ذمے ہئی، اے بندہ اتھاں بیمار ہے۔ میں اونکوں چاتے ہسپتال گھن ڳیا، لیکن غلام محمد دی تار مل چکی ہئی، او اللہ کوں پیارا تھی ڳئے، جنت البقیع اچ جاہ بݨا ڳئے۔ ایسے اے ہے عشق محمد، آکھو سبحان اللہ۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لوکیں کوں اللہ دا راستہ ݙکھائے۔ ایں آدمی نے اللہ نال جو رابطہ کیتے، اللہ دے رسول دا مدینہ نصیب تھی ڳئے۔ ایں واسطے ربیع